بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں اپݨے باغ دے حوالے نال خوبصورتی، شام the time, موسم ٻہوں اچھا، تے ڄل تے تہاکوں اپݨے ڈاگز اور جیڑھا نا پرندے دا وزٹ کرویندے ہیں۔ اے سارے باغ دی پوزیشن ݙیہدے پئے تساں، ماشاءاللہ شام the time, پرندے دے چہل پہل، تہاکوں پرندے ݙکھن، کیڑا مکوڑا چڳدے ودن۔ اے سارے پرندے تلے ودن۔ مینا، مینا جیڑھے ہن نا ساریاں تلے ودن۔ اپݨے شام دے ٹائم خوراک کیڑا مکوڑا کھاندے ہوندے۔ مزید ڄل تے تہاکوں باغ سارا ٹوٹلی پٹیج ڳئے تے جیڑھا نا ہݨ جیڑھا باغ کھڑے ساݙے کنے چٹا چوسا بچیا کھڑے۔ اے تساں ݙیہدے پئے ہو، اٹھ 10 ٻوٹے بچے ودن ساݙا باغ پئن۔ اے سارا ڈاگ ودھا پئے، کھݙا شݙا ماری پئے، اپݨا انجوائے کریندا پئے۔ ایکٹیو، بالکل ایکٹیو سارا ڈاگ۔ اے ساݙی مادی، اے سارا ڈاگ۔ جیڑھی چھوٹی پستی اساں چا آئے ہاسے، اوکوں جیڑھا نا اساں کہیں دوست کنے چا سٹیے تے اساں ہک جیڑھا نا مزید ہک ٻیا چا آیوں لیب۔ تہاکوں ہݨے ماء پیو دی تصویراں وی سینڈ کریساں، او وی مادی چا آیوں۔ پہلے پہلے مولا علی دا ناں، یا علی وارث، ساݙے گیٹ تے لکھا ہویا ہے۔ ماشاءاللہ۔ ساݙا مال کھڑے۔ اے ساݙا سولر پینل، اے ساݙا جوان گھاس ٹکیندا پئے۔ ایندے علاوہ اے ساݙی بگھیڑی السیشن، اے کراس تھئی پئی ہے، تہاکوں ݙسیا سے، جلدی جلدی ٻچے ݙیوے تے تہاکوں ایندا ولاگ ݙسیسوں۔ اے لیب، اساں چھوٹی لیب چا آیوں۔ آ لیبی، آ جاؤ۔ چا آیوں، انہیں دا جیڑھا نا، جیڑھی نسل ہے، او تہاݙے کنے اساں ایں ولاگ وچ ایڈ کریسوں۔ انہیں جیڑھا نا، انہیں ماء پیو جیڑھا ہے نا، اساں انہیں کوں ایڈ کریسوں۔ ایندے علاوہ ساݙا ولاگ پسند آئے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو، ہسدے رہو۔